اے دست ءِ دراج کنگ ءِ توان و طاقت ہما ذات ءَ داتگ۔ و ترا ہم دن۔ تو چہ ادے ذلیلی ءِ بدل ءَ ہما رب ءِ دربار ءَ وتی دستاں چست کن۔ تو کدی خاص پہ للہیت چہ وتی رب ءَ وتی حاجت لوٹت و تئی حاجت پورا نہ بو؟ نو اے و ہم حاجتے نہیں کہ ما پرومیکس نزاناں چی کہ نام ءَ ما نزاناں، ما انچیں ٹیلیفونی لوٹاں، گرداں پنڈاں نو رواں زراں پورا کناں، گراں ٹیلیفون۔ ترا کئے گوشتہ اے ضروری؟ چہ ایشی کجام درجہ تئی اضافہ بی؟ کہ اے کہ تئی ضرورت پورا بہ، شری واسطہ اللہ پاک آسانی کرتا۔ جائزیں راہ روان کن، چہ پیم کہ ترا وتی جندے وسائل بوت، ہمیں اندازہ نوکیں سامان و اسباب پہ وتا گران کن۔ فرمان کہ کسی کہ پنڈگ آئی عادت بہ بی، گڑا قیامت روچا آئی حال ہمیشی کہ۔ اللہ اکبر۔ مسجد ءَ بیا، ہمودا کہ چہ اللہ ذوالجلال ذات ءَ لوٹگ ءِ جاگہ ایں۔ ہمودا بیا، اللہ ءَ بل و عبداللہ ءَ مان تر رہے کہ بدے من۔ نگوشی چہ اللہ ءِ منت، اللہ ءِ منت۔ آ ہبرا نزان۔ کس نہ انت کہ چہ اللہ ءِ گنجان نوا۔ نیست، نیست۔ طریقہ، لہتے پہ لیزگی و ذلیلی، لہتے پہ عزت و پہ تام و شرف۔ اللہ ءِ کلام مارا چی گوش؟